ودليلا معينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد مع آل محمد، يا مولتي يا سيد تعيثيني، بحق حسين عليه السلام أدركني، أدركني، أدركني. اللهم صل على محمد مع آل محمد وعجل. نعرۂ تکبیر، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ تکلیف کرو، ہک دفعہ وت وی بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على۔ تعجیل ظہور امام زمانہ واسطے بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ نزول قرآن تے صلوات۔ دعا ہے، پاک ہستیاں تساں ساریاں دا ٹرایا قبول فرماوے۔ میرے بھائیاں دی محنت مالک اپݨے دربار اچ قبول فرماوے۔ ایں ذکر دے بدلے اچ مالک کثیر اجر عطا فرماوے۔ ذوات مقدسہ تساں ساریاں دے نیک شرعی حاجات پورے فرماوے۔ مرحومین دے درجات بلند ہوون۔ 12ویں امام دا جلدی ظہور ہووے۔ بندے ڈھیر سارے ٻیٹھے وے تے میں ڈھیر ساریاں دعاواں منگائیاں۔ میں اکثر جشن یا مجلس اچ آہدا رہنا، جیڑھی چھیکڑی دعا ہے، بڑی اہم دعا ہے۔ 12ویں دے ظہور دی دعا اہم دعا ہے۔ 12واں امام فرمیندے، جیڑھا بندہ میرے ظہور دی دعا منگدیاں منگدیاں مر ڳئے، جݙاں میرا ظہور تھیسی، میں مہدی خود اوندی قبر تے ونڄ کے اوکوں زیارت کرویساں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ زندگی ہو، مولا محنت قبول۔ ایویں ڳالھ۔ وت کوشش کیتی کرو، کوئی واعظ، کوئی ذاکر 12ویں دے ظہور دی دعا منگاوے تاں دل کھول کے آمین آکھی کر۔ میں گزارش کیتی ہے، ہادی برحق، منتقم حقیقی، بقیۃ اللہ، امام زمانہ دا جلدی ظہور ہووے۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل۔ اجازت ہے میں ذکر شروع کراں؟ قبل اس دے جو میں ذکر شروع کراں، تساں ساریاں کوں میرے طرفوں 12ویں دی آمد مبارک ہووے۔ خیر مبارک۔ محمدی صاحب، قصیدہ پڑھݨ توں پہلے، چونکہ ہکو قصیدہ ہے، ہکو ارمان ہے، تے اوندے توں پہلے میں ہک ڳالھ سݨوینا۔ سئیں، بھائی زوار حسین، جݙاں 12ویں دا ظہور تھیسی تے 12واں پوری کائنات کوں فتح کر کھڑسی۔ چونکہ اڄ 12ویں دی آمد ہے، بھائی جان۔ جناب عیسائی چوتھا آسمان چھوڑ کے پاک مہدی دی نصرت آ کریسی۔ تے جس وقت نماز دا وقت ہوسی نا، تے مہدی آکھسن، عیسیٰ آ جماعت کرا۔ عیسیٰ نبی ہتھ ٻدھ کے آکھسی، سردار دے ہوندیاں نوکر اے جرات کر سڳدے؟ مہربانی، مہربانی، مہربانی۔ مولا تساں پڑھاؤ، امام سامݨے آ کھڑسن، صف بندی ہو ویسی، ارادہ کریسن جو میں جماعت شروع کراواں، وت اچانک پچھاں تے ݙیکھسن تے جلاد کوں آکھسن، او فلاݨی صف وچ فلاݨا بندہ کھڑے ای، ونڄ کے اوندا سر کٹ چھوڑ۔ بندے عرض کریسن، مولا تہاݙا ظہور تھی ڳئے تے بڑی مشکل نال اے تہاݙی جماعت اچ آ کے رلے، ہݨ تاں تہاݙی جماعت اچ آیا کھڑے، ہݨ ایندا سر کیوں کٹویندے وے؟ 12واں جلال اچ آ کے آکھسی، اس واسطے اے بدبخت میݙی جماعت اچ کھڑ کے، میݙے پچھوں کھڑ کے، میݙے ݙاݙے علی دی ولایت تے شک کھڑا کریندے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اجازت ہے۔ جشن تاں سوزی ذاکر پڑھسن۔ بالکل ہی، بالکل ہی۔ مولا قبول فرماوے۔ سوزی ذاکر ہی جشن پڑھسن۔ اگر اجازت ݙیو، میں چلو لسٹ اچ ناں لکھیج ڳیا۔ اجازت ݙیو تاں ہک ارمان سݨاواں تہاکوں۔ اڳلی ڳالھ نہیں توجہ کیتی، ہوں آکھے ٻہوں وݙا قصیدہ ہے۔ تساں جتنی اچا نعرہ سݨویسو، میں اتنی اچا قصیدہ سݨویساں۔ اوئے بندہ کمی کیوں پیر بݨاوے؟ کیا بات ہے یار، کیا بات ہے۔ بندہ کمی کیوں پیر بݨاوے، مشکل وچ کم نہ آوے، ݙینہہ محشر دے چھݙ جاوے، ارمان تاں لڳدا ہے۔ زندگی ہو۔ کیا بات ہے۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ زندگی ہووے سئیں۔ مولا تہاݙی زندگی کرے، مولا قبول فرماوے۔ اڄ تاں ہر بندہ آہدے نا جو میں مومن ہاں۔ میں جب تک ایہ ڳالھ نہ سݨاواں تاں قصیدہ مصرع سݨاوݨ دا مقصد پورا نہ تھیسی۔ مومن تاں او ہن جیڑھے سولی تے چڑھ کے علی علی کریندے ہن۔ بھائی جان، جناب میثم سولی تے چڑھا کھڑا ہئی تے ترچھی نگاہ نال اوں پاسے ݙٹھس، جݙے ابن زیاد تے اوندے چیلے کرسیاں تے ٻیٹھے ہن۔ تے ہک بندہ ابن زیاد نال کرسی تے ٻہہ کے لت تے لت چاڑھ کے لت ہلیندا ٻیٹھا ہئی۔ تے جناب میثم نے وی ترچھی نگاہ نال ݙٹھے تے فرمیندے نا، ظالما، توں اوندا پتر نہیں جیندا سݙویندیں۔ توجہ کرائے یار اللہ واسطے۔ آکھے تے میں کیندا پتر ہاں؟ جناب میثم آکھے، او ہک مینار والی مسجد نال جیڑھا تیل وچیندا ٻیٹھے، توں اوندا پتر ہیں۔ ہݨ تساں بڑی دعا کیتی ہے، بڑی داد ݙتی ہے، لیکن داد والی ڳالھ اڳلی ہے۔ ایویں جلدی دے نال ابن زیاد دی کنڈ تے ہتھ مار کے آہدا، جلدی قتل کرا چھوڑ، متاں تیݙا پیو ݙس چھوڑے۔ سبحان اللہ، زندگی ہووے۔ مومن تاں او ہن، ہݨ میں مومناں دیاں نشانیاں ݙسݨ لڳا۔ بندہ آپ کوں مومن آہدا ہے، نال آہدا پیر علی ہے۔ ہے میݙے بعد علی مولا فرمایا پاک نبی ہے۔ مہربانی۔ میں ولا آہداں، بندہ آپ کوں مومن آہدا ہے، نال آہدا پیر علی ہے۔ ہے میݙے بعد علی مولا فرمایا پاک نبی ہے۔ بندہ مومن وی سݙواوے، سݨ نام علی جل جاوے، تشہد وچ نام نہ چاوے، ارمان تاں لڳدا ہے۔ مہربانی۔ تساں ساریاں دا دل ہے ول پڑھ چھوڑاں۔ اور سچی ڳالھ ہے، ارمان وی وݙا ہے وے۔ ایویں نہیں۔ بندہ آپ کوں مومن آہدا ہے، نالے آہدا ہے پیر علی ہے۔ ہے میݙے بعد علی مولا، فرمایا پاک نبی ہے۔ بندہ مومن وی سݙواوے، سݨ نام علی جل جاوے، تشہد وچ نام نہ چاوے، ارمان تاں لڳدا ہے۔ معزز سامعین، انتظار کی گھڑیاں ختم ہوئی۔ زیب منبر ہوں گے پاکستان کے مایہ ناز ثنا خوان، شہباز پاکستان، مخدوم زادہ سید الذاکرین قاری القصائد بابا سید الطاف حسین شاہ جہان پور۔ ان کے بعد ملک کے نامور قصیدے خوان۔